سینئر یکے اور منی پتا بھی ادا ونتا، منی پت گوشی ہمائیں ادا مئے ٹیم بھی ہمائیں ٹیچر یکے۔ او ہمائیں دو ماہیں ادا اسکول مسلسل بند۔ چنا ٹیم ءَ گوشتا کہ ما میڈل کنانی، انگا میڈل نہ بیتا۔ 5 سال۔ او 5 سال تقریباً پورا بیگے نے، 23 ءَ 4 بیتا، انگا تک میڈل نہ بیتا۔ ادا مئے میتگ ءِ چیزے مردمانی ہستیں گونڈو، ہما ہوں گوادر مادر وانگا، یعنی چی مئے او پرواہ کسا نہیں۔ ابابکر منی نام ایں، شنکا اندر نندوکیں مردمے آں۔ شمئے اسکول چیا بند ایں؟ مئے اسکول ما نزاناں چیا بند ایں، تقریباً 2 ماہ اسکول بند ایں، ماسٹر مردم شماری ءَ شتا، ہمشی مرچی اتکا۔ کمکیں۔ چنچو وانینی؟ پنچا وانینی دا۔ چک چنچو داترے؟ چک باں 40 50 باں۔ استاد چنچو کاں؟ استاد یکے چونے پیسرا سالے بستیں یکے اتکگا سالے ءَ وانینتی، پدا شو نی ہمائی یکے تی ماسٹر بھی نہیں آئے۔ شما کدی وتی میتگ مردماں چی بارہ مزنی میں گپ نہ کتا؟ ما نہ کتا گپ، اناں ما گوشتا مئے رو کاراں وت کناں، وت و کسا زور پر نے۔ گونڈوانی ہستیں پدا ادا مئے میتگ ءِ چیزے مردمانی ہستیں گونڈو۔ ہما ہوں گوادر مادر وانگا، یعنی چی مئے او پرواہ کسا نہیں۔ شمئے لوٹ چی ایں؟ مئے لوٹ ہمیش مارا دو ماسٹر بدنت تو مئے اسکول ءَ ادا عمل ہستیں مستر بکنت، ہشت کلاس ءَ مارا گونڈو ہم وانی، اے مئے لوٹ ایں۔ تئی نام، کجا نشتگ ئے؟ اختر منی نام ایں، شنکا اندر نشتگاں۔ شمئے مسئلہ چی ایں اسکول ءِ؟ مسئلہ مئے ایش، مئے اسکول ءِ ٹیچر یکے، باید ٹیچر دو بنت و اسکول ہم میڈل کنگ بہ بی۔ اسکول چنچو وانینی تنی؟ اسکول انی پرائمری ایں۔ استاد چنچو کاں؟ استاد یکے۔ کدیگیں بند ایں اسکول؟ استاد، اسکول تقریباً مردم شماری ءَ ساری بند ایں، گونڈوانی گوشگ ہمیش ایں کہ استاد مردم شماری اشتا۔ ہمائی نیتکا، مرچی انچو گوشگ ایں کہ مرچی اتکا 2 ماہ ءَ چہ رند۔ شمئے لوٹ چی ایں؟ مئے لوٹ ہمیش ایں کہ مئے اسکول میڈل کنگ بہ بی، پرائمری ءَ میڈل کنگ بہ بی اور استاد ہم دئیگ بہ بی، ایوکا میڈل مہ بی، استاد ہم ضروری ایں۔ اے نہ کہ چو میڈل کننت و ہمارا دیر ایں گوشتا، چی ایں؟ الیکشن ءِ ٹیم ءَ گوشتا کہ ما میڈل کنانی، انگا میڈل نہ بیتا۔ 5 سال۔ او 5 سال تقریباً پورا بیگے نے، 23 ءَ 4 بیتا، انگا تک میڈل نہ بیتا۔ السلام علیکم، منی نام سمیر مجید ایں اور من اے اسکول ءَ 5 سال بی ادا من پاس کتا۔ اے ہمائیں ادا ٹیچر یکے اور منی پتا بھی ادا ونتا، منی پت گوشی ہمائیں ادا مئے ٹیم بھی ہمائیں ٹیچر یکے۔ او ہمائیں دو ماہیں ادا اسکول مسلسل بندیں، بندیں۔ ٹیچر گونڈو گوشاں کہ ٹیچر شتا مردم شماری ءَ۔ مرچی ہمائیں 2 ماہ چی بعد اسکول پچ بیتا، بایدیں گونڈوانی مستقبل تباہ مہ بی، ادا ٹیچرے بیار۔